لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. عن شداد بن أوس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مسلماناں شمے دیما، مسلماناں شمے دیما تہاریں قبر پیداکیں۔ مسلماناں شمے دیما تہاریں قبر پیداکیں۔ جہان ءِ وشیانی یک سچوکیں آس پیداکیں۔ کجا بوتاں ہما مردم کہ دیستاں تو مالداراں؟ کجا بیتاں ہما مردم کہ دیستاں تو مالداراں؟ نہ آہانی نشان استیں، نہ زر و مال و کلداری۔ نہ آہانی نشان استیں، نہ زر و مال و کلداری۔ شپ و روچا ہزار میت شمے دیما دفن بوتاں۔ شپ و روچا ہزار میت شمے دیما دفن بوتاں۔ درتکاں وشیاں دنیا ءَ شتاں قبر ءَ سر بوتاں۔ ارے نبی دنیا کسی پائیدار منی دوست، نہ نندیت کس ہدا ہچبر منی دوست۔ جہان ءِ وشیانی چند روچاں، جہان ءِ وشیانی چند روچاں، ہمودا خواہشوں پورا تئی باں۔ ہمودا خواہشوں پورا تئی باں۔ ترا دنت جنتا اللہ منی دوست، کہ نہ نندیت کس ادا ہچبر منی دوست۔ عزیزان محترم، منی انتہائی معززیں براتاں، لوگانی تہا لاؤڈ اسپیکر ذریعہ چہ اشکنوکیں انتہائی عزت و شرف مندیں پاک دامنیں اسلامی مات و گہاراں، پروردگار ذوالجلال ذات شکر ادائی کنیں کہ مالک کائناتا مارا شمارا وتی زندگانی روچانی تہا پدا جمعہ مبارکیں روچ نصیب فرمائینت۔ و عزیزاں، پروردگار ذوالجلال ذاتا منا گو شمارا وتی مقدس لوگ آگے شرف بخشت۔ اے اللہ رب العالمین مزنیں انعام، اللہ رب العالمین مزنیں کرم مئے گو شمئے سرا۔ اللہ ذوالجلال ذات شکر ادا بکنیں اور دعا بکنیں ہما مسلمان براتانی واسطہ کہ آ بیچارہ دنیا غفلت تہا کپتگ انت، آ نہ نماز ایشان سدے پر، نہ زکات سدے پر، نہ روچگ ایشان سدے است۔ بہرحال واب غفلت توکا کپتگ انت و زندگی گوازینگا انت۔ ہما مسلمان براتانی واسطہ دعا بکنیں کہ اللہ تبارک و تعالی آہان ہم نماز وانگ توفیق عطا بکنت۔ آہان ہم اللہ رب العالمین وتی لوگ آیگ توفیق عطا بکنت۔ تو عزیزان محترم، اے دنیا ناپائیدار زندگی، دنیا ءَ ہچ بقا نیستیں۔ بازیں مردم انچیں بوتگ انت، گوستگیں جمعہ موجود بوتگ انت، من تو اے پوریں ہفتگ توکا وتی جند گوشانی گما آہانی اعلانات اش کتگ انت۔ بازیں مردم گوستگیں جمعہ موجود اتنت، یقیناً کہ بازیں مردمے وتی جند دستانی گما آہان اے ہفتگ توکا قبرستان دفن کتا۔ زندگی ذرا ہچ وفا نیست، ہچ بقا نیست۔ اور اے زندگی ءَ کس وتی دل ءَ مبندیتیں، کس پہ اے زندگی واسطہ، پرچا کہ کس نزان کہ بارے منی موت کدی کیت۔ تو عزیز محترم، قرآن مجید ءِ دو آیات شمئے دیما تلاوت فرمائیں۔ تو اے آیات توکا پروردگار ذوالجلال منی گشم یک بلاہیں بیماری تشخیصا کنگا انت۔ منا گو شمار یک بلاہیں بیماری یے پروردگار ذوالجلال ذات تشخیصا کنگا انت کہ شمئے توکا اے بیماری موجود انت، شمئے توکا اے بیماری گندگ بیگا انت۔ اور اے ہما بیماری انت کہ ہر کسی توکا کہ اے بیماری موجود بہ بیت تو اے بیماری مردمارا دنیا و آخرت تباہ و برباد کنت۔ اے ہما زہریلائیں بیماری انت، اے ہما خطرناکیں بیماری انت کہ ہر کجا مردم زندگی توکا کہ بیماری است انت تو اے بیماری آئی ءَ را تباہی نیمگا بارت، آئی ءَ را بربادی نیمگا بارت۔ اللہ رب العالمین اے دوئیں جملانی توکا پروردگار ذوالجلال منا و ترا را بیماری ہم گشگائیں، بیماری علاج ہم رب العالمین منا و ترا گشگائیں۔ تو بیماری آرا ہم گشگائیں، بیماری علاج ہم گشگائیں۔ آ بیماری چی عزیز محترم؟ آ بیماری شیں، اللہ رب العالمین ارشاد فرمائنے، بل تؤثرون الحیاة الدنیا، کہ بلکیں دنیا زندگی آرا ترجیح دینتی، دنیا زندگی آرا ترجیح دینتی۔ اے بلاہیں بیماری، بیماری ہمیش انت، دنیا را ترجیح دیاک۔ صحب بیگا یاد بکنے، ہر کجا مردم کہ دنیا را ترجیح بدا آخرت زندگی سرا، دنیا را بہتر بسمجھی آخرت زندگی سرا، گڑا آ کہ استے وتی صحب بیگا دنیا توکا گوازینی، یعنی صحب بیگا فکر کنگائیں دنیا چون ببنی منی، منی دنیا چون ببنی۔ گڑا ہمے سوچ کنتے کہ منارا بینک بیلنس بہ بی، منارا مال بہ بی، منارا شریں لوگ بہ بی، منارا شریں جاگہ بہ بی۔ صحب بیگا دنیا فکر، صحب بیگا دنیا غم، آئی پوریں صلاحیت دنیا توکا خرچ بینتے۔ اے بلاہیں بیماری عزیز محترم۔ ارے یاد بکنی ما گو شما، اے دنیا من بے فائدہ زندگی عزیزان محترم، دنیا را بہ کسی واسطہ وفا نیستیں۔ اللہ رب العالمین فرمانے کنتے، والآخرة خیر و ابقی، بلکہ بہترین شما واسطہ آخرت زندگی، بہترین شما واسطہ ہما زندگی کہ موتا چہ بعد یعنی آخرت، پرچہ کہ آود نعمت باقی پشت، یعنی نعمت دائمی آ، آود خوشی دائمی آ، باقی پشت بہو کی آئی توکا کدی ختم بیگ نام و نشان نیستی۔ ہاں، آخرت زندگی شما واسطہ بہترین، پرچہ کہ آ دائمی زندگی۔ بلے انسان انچو دنیا توکا بڈتا، انچو دنیا محبت آہانی دلانی توکا مانے کہ آہانی سجیں صلاحیت دنیا توکا خرچ بیگائیں، سجیں صلاحیت دنیا توکا۔ پرچا؟ آ ہمے سمجھا مئے ملجا و مأوا دنیا ایں، ما دنیا توکا نندیں۔ پمشکا بلاہیں بلاہیں مزنیں بنگلانی بندگ کوشش کناں، مزنیں جائیدادانی زورگ کوشش کناں، دنیا بنائینگ کوشش کناں۔ کدی شانا قبر یاد نیتیں، کدی شانا موت یاد نیتیں، کدی شانا آخرت یاد نیتیں۔ یاد نہ کننتیں کہ ما میری قبرستان رویں، ارے قبر توکا مارا کہ استیں سئے سوال جست کنگ بیتیں۔ یاد بکنے دوستاں، سئے سوالانی جوابانی تیاری منا و ترا دنیا توکا کنگی۔ اے دنیا آخرت کشت و کشاریں، دنیا آخرت ڈگاریں۔ دنیا کہ اللہ رب العالمین منا گتا داتا، خوب بکشے آخرت واسطہ، ہما توما کہ تو کشے، ہما پلا ترا اللہ پاک عطا فرمائنی۔ ہما توما کشے، ہما پل رودیت۔ مئے سجی ذہن، سجی دماغ، سجی صلاحیت دنیا سرا خرچ بیگا۔ صبح بیگا دنیا فکر۔ حالانکہ من تو تی جند دستانی گوما ہنچے مالدارانا دفن کتا کہ کانچ بنگلہ توکایاں، بہترین بوپ و بالشتانی سرا آرام کنوکاں، آہان وتی جند دستانی گوما دفن کنیں، پدا ہم عبرت حاصل نہ کنیں، پدا ہم فکر نہ کنیں، پدا ہم نہ سوچیں۔ اڑے روچی چنچو مردمانی اعلان من تو تی گوشانی گوما اشکنیں، روچی چنچو مردمانی اعلان وتی گوشانی گوما اشکنیں، فلان ابن فلانا وفات کو، اے ٹیما اے جنازہ چست بیتیں، اے ٹیما اے نماز جنازہ وانگ بیتیں، دفن کنگ بی وقتا۔ جند گوشانی گوما مردمانی اعلانان اشکنگائیں، لیکن پدا ہم من تو عبرت حاصل نہ کنیں۔ پدا ہم صبح بیگا دنیا، پدا ہم صبح بیگا دنیا۔ تو اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کو، الکیس من دان نفسه وعمل لما بعد الموت۔ ما زانے عقل مندی مردم کجامیا سمجھی؟ ما عقل مندی مردم ہمائی سمجھی کہ ما گوشیں، یکیارا مال ہستیں عقل مندی، یکیارا دولت ہستیں عقل مندی، یکیارا بلائیں بلائیں موٹر و گاڑی ہستیں عقل مندی، یکیا کہ ہستیں زیادہ چی زیادہ زمین زرتا، ہر جاگہ وتی واسطہ زمین و جاگہ زرتا، ما گوشیں اے عقل مندی مردمی۔ ارے بینکار چتا پر کتا، ما گوشیں اے عقل مندی مردمی۔ یاد بکا عزیزان محترم، اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمانے، الکیس من دان نفسه، کہ شمے توکا ہوشیار مردم ہما ہیں، عقل مندی مردم ہما ہیں، دانائی مردم ہما ہیں، توانائی مردم ہما ہیں کہ آ وتی نفس خواہشاتانا، وتی نفسا را قابو بکنتیں، نفسا را قابو بکا، نفس خواہشاتانی پشتا مرو۔ ہرچی کہ آئی ذہنا کہتے آ وڑا مکاں، بلکہ نفسا را اللہ رب العالمین مطیع و اللہ رب العالمین تابع بکنتیں، اللہ رب العالمین فرمان برداری بکاں، اللہ رب العالمین را راضی بکنتیں۔ وعمل لما بعد الموت، آخرت کہ آ کدی ختم نبی، کدی خلاص نبی، ہما آخرت واسطہ نیکی اعمال بکنتیں۔ آخرت کامیابی واسطہ، آخرت بنائینگ واسطہ، مرگا چہ بعد ہما زندگی کہ پیداکیں، ہما زندگی واسطہ، ہما زندگی واسطہ نیکی اعمال بکاں، ہما زندگی واسطہ تیاری بکنتیں۔ واجہ فرمان کو عقل مندی مردم ہمشی، دانائی مردم ہمشی۔ دیما گوش بدارے، اللہ نبی علیہ الصلوۃ والسلام چی فرمان کنتی، والعاجز من اتبع نفسه هواها، والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله۔ واجہ فرمان کو، نادان مردم ہما ہیں، احمق مردم ہما ہیں کہ آ وتی نفسانی خواہشاتانا پورا بکنتیں۔ ارے ہرچی کہ آئی نفس گوشی ہما وڑا کنتیں، نفس غلامی، نفس غلامی۔ کدی پروردگار ذوالجلال ذات تابع نہ کا، نفس آرا ہرچی کہ آئی نفس گوشی ہما وڑا کنتیں۔ اللہ رب العالمین فرمانا چہ بے خبریں، اللہ رب العالمین حکمانی پورا کنگا چہ بے خبریں۔ نفس غلام بنتا، نفس خواہشاتانی پشتائیں، صبح بیگا نفس خواہشاتانا پورا کنگائیں، اور پدا امید زانے چی داری؟ وتمنى على الله، تمنا داری کہ پروردگار ذوالجلال غفور رحیمیں ذاتی، منارا اللہ معاف کنتی۔ ارے صبح بیگا گناہ کنگائیں، صبح بیگا غلطی کنگائیں، صبح بیگا وتی دیما را سیاہ کنگائیں، اللہ نافرمانی کنگائیں، اور پدا زانے تمنا چی داری؟ وتمنى على الله، تمنا دارگائیں، امید دارگائیں کہ پروردگار ذوالجلال غفور رحیمیں ذاتی منارا معاف فرمائنی۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو، ای بے وقوفی مردمی، ای احمقی مردمی، ای نادانی انسانی۔ یاد بکنی عزیزان محترم، مرچی چنچو مردم من تو وتی ہلک و دمگانی توکا گندیں کہ شراب ورگایاں، بدکاری کنگایاں، غیبت کنگایاں، دروگ بندگاں، پت ء مات ء نافرمانی کنگایاں، قتل سرا قتل کنگایاں۔ یعنی ہر قسم گناہ کنگا۔ عزیزان محترم، کدی نماز نوانا، کدی روچگ ندارا، کدی توبہ نکننتی۔ اگر یک دیندار مردمی اگر اشانا بگوشی کہ بابا تو گناہ کنگا، خدا بندہ اللہ چہ بترس، گناہ نکنے کہ مرگا چہ بعد بلائیں سخت منزلاں دیما پیداکاں۔ اگر تو یہ خطانی توکا وتی زندگی را گوازینگا، مرگا چہ بعد ناکام و نامراد بہ روے، غرق بہ روے عذابانی توکا، گڑا ای بدبخت زانے جوابا چی دنتی؟ ای جواب دنتی کہ پروردگار ذوالجلال غفور الرحیم ذاتی۔ اللہ غفور الرحیم ذاتی۔ شراب ورگائیں، اگر تو گوشے، او خدائے بندہ شراب مور، زانے چی گوشی؟ اللہ غفور الرحیم ذاتی۔ دیما رسیہ کنگا، بدکاری کنگائیں، اگر تو گوشے نکنے بدکاری، اللہ رب العالمین قہاریں ذاتی، گرفت کنوکیں مردمارا اللہ لٹ وہدی کہ بلگی مردم تباہ و برباد بی، زانے چی گوشی؟ اللہ غفور الرحیم ذاتی۔ اے شر مردمانی صفت نہیں، دانائیں مردمانی صفت نہیں، بلکہ بے وقوف و احمقی مردمانی صفت۔ عزیز محترم، کہ اللہ رب العالمین ار غفور الرحیم سمجھاگ، اللہ رب العالمین ار کریم ذاتی سمجھاگ، اور پدا کلم کلا آئی نافرمانی کناگ۔ بے شک اللہ رب العالمین غفور الرحیمی توکا شک نیستی۔ اللہ رب العالمین غفور الرحیم ذاتی، اللہ رب العالمین گناہانی معاف کنوکیں۔ لیکن کجام مردم واسطہ پروردگار غفور الرحیم ذاتی؟ کجام مردمانی واسطہ اللہ مہربانی؟ ہما مردمانی واسطہ اللہ مہربانی، ہما گناہگارانی واسطہ اللہ غفور الرحیم ذاتی کہ آ توبہ تائب بی، اللہ رب العالمین دیما سر بس سجود بی، اللہ رب العالمین نیمگا رجوع بکا۔ اے مالک کائنات، پیسرا من گناہ کتا، غلطی کتا، نی منارا توبہ، کدی گناہ نہ کنا، کدی غلطی نہ کنا، من ترا ناراض نہ کنا۔ اے اللہ رب العالمین اشی واسطہ غفور الرحیم ذات، اے بندے واسطہ اللہ رب العالمین مہربان ہے۔ چنانچہ اللہ رب العالمین ارشاد فرمائنے، عزیزان محترم، کہ ہر کجا مردم کہ پروردگار دیما رجوع بکنتے، اللہ رب العالمین فرمان کنتے، ان اللہ یغفر الذنوب جمیعا۔ من اللہ ما مہربان ذاتاں کہ من اللہ اشی سجیں گناہاں معاف کنا، من اللہ اشی تمام خطانا معاف فرمائنا، وہدے کہ من اللہ نیمگا رجوع بکن تو توبہ بکن۔ انہ ھو الغفور الرحیم۔ پرچہ کہ من اللہ غفور الرحیم ذاتیاں، من اللہ مہربانا۔ لیکن یاد بکنی او مسلمانا، اللہ ہما بندہ واسطہ مہربانی کہ توبہ کنتی، چماں چہ ارس در کیتی۔ اے اللہ پیسرا شراب وارتا نی شراب نورا، اے اللہ پیسرا بدکاری کتا نی نکنا، اے اللہ پیسرا غیبت کتا، دروگ بستا، مردمانی مالانا زبردستی زرتا وتی گردنا کتا، اے اللہ نی من کدی ایوڑی عمل نکنا، اے اللہ منا معاف بکا، اے اللہ منا را توبہ ہیں۔ گڑا اللہ رب العالمین ہما غفور الرحیم ذاتی کہ اللہ رب العالمین بندے توبہ را قبول فرمائنی۔ ہاں، اللہ رب العالمین ءَ غفور الرحیم سمجھگ، اللہ رب العالمین ءَ مہربانی سمجھگ، اور پدا کلم کلا گناہ کنگ۔ تو عزیزان محترم، پدا جواب دلیل آئی گپ پیش کنگ کہ اللہ غفور الرحیم ذاتی، اے شر مردمانی کار نہیں، اے نادانی مردمانی کار ہیں، بے وقوف و احمق مردمانی کار ہیں۔ اے حدیث توکا اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کو، الکیس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله۔ یعنی عقل مندیں مردم ہما ہیں، دانائیں مردم ہما ہیں کہ آ پروردگار ذوالجلال ذات حکمانی پابندی بکنتے، نفسا را قابو بکا، نفسا یرار گناہ نیمگا بارتی، گناہ نہ کنتے۔ اے نفس، اے نفس، لگتارا نفس، یعنی لگتارا نفس گٹا دنتے اور آیارا اللہ فرمان برداری توکا لگائینتے۔ واجہ فرمان کو، اے عقل مندیں مردمی۔ نفسارا ہم قابو کا، نفسارا اللہ حکم تابع کنتے۔ وعمل لما بعد الموت، اور مرگا چہ بعد کہ ہما زندگی پیداکیں، ہما زندگی واسطہ تیاری کنتے، یعنی موت تیاری کا، آخرت تیاری کنتے، قبر تیاری کنتے، حساب و کتاب پیش بیگ تیاری کنتے، پل صراط گوزگ تیاری کنتے، جنت تیاری کنتے، جہنما چہ بچگ تیاری کنتے۔ واجہ فرمان کو کہ اے عقل مندیں مردمی، اے دانائیں مردمی، آ احمقیں مردمی، آ بے وقوفیں مردمی، آ بیکاریں مردمی، کجا مردم؟ ہما کہ نفس خواہشاتانی پشتا چلگائیں، ہرچی کہ آئی ذہن گوشی ہما وڑا کا، ہرچی کہ آئی دل گوشی ہما وڑا کا، پدا زانے چی گوشی؟ وتمنى على الله، تمنا داری کہ منی پروردگار مہربانی منارا معاف کنتی، امید ہمے داری۔ تو عزیزان محترم، اللہ رب العالمین فرمان کنتیں، بل تؤثرون الحیاة الدنیا، شما دنیا زندگی را ترجیح دیگا ئے، کجام زندگی سرا؟ والآخرة خیر و ابقی، آخرت زندگی سرا شما آئی را ترجیح دیگا ئے، حالانکہ آخرت شما واسطہ بہتریں، آخرت شما واسطہ شرتریں۔ وجہ زانے چی کہ دنیا ہر خوشی نامکملیں، دنیا ہر گلی نامکملیں، دنیا توکا تو خوشے، ہر خوشی پشتا کنٹگ لگتا، ہر خوشی پشتا کانٹا لگتا۔ اگر تو گلے، تو خوشے، دپ تی پر کندگی، کم دیرا بچار، ہمے دپ کہ تی پر کندگ بوتا، پدا یک مدتی کہتی کہ تی دپ پر گریوگ بیتے، عزیز محترم۔ ہاں، ہمے لوگیں چاپ و نازینکانی آواز توار پیداکاں، ہلولوان جنی آدمان ہلولوانی آواز یک ملکیا تک روگایاں۔ ماہی نگوستا کہ ہمے لوگ توکا پدا پریاد و آوزاری پیداکیں، عزیز محترم۔ حال کہتے کہ بانور وفات کتا، حال کہتے سالونکا وفات کتا، حال کہتے کہ سالونکے یا بانور پت و ماتیان، پت و ماتانی توکا یکیا وفات کتا۔ بسا اوقات وڑا بوتا کہ سور بوتگا، عزیزان محترم، سور بوتگا۔ آودا کسی بانور جلائیں، ادا سالونکے انی بیگائیں، اچانک حالت کا بیا سالونکے پتا وفات کتا۔ دنیا ہچ خوشی مکمل نہیں، دنیا ہچ خوشی کامل نہیں، عزیزان محترم۔ ہر خوشی پشتا گم کنٹگ لگتا، ہر گل پشتا گم کنٹگ لگتا، عزیزان محترم۔ آخرت کستیں، آخرت خوشیانا، آخرت خوشی آ کاملا، آ مکملا، آ کدی ختم نہ بنتے۔ جنت ترا اللہ پاک عطا فرمانی، جنت ترا اللہ پاک باغ عطا فرمانی، لوگ عطا فرمانی۔ کدی جنت توکا تو گم نہ کنے کہ من پیر بیاں، جنت توکا تو کدی گم نہ کنے کہ منی سرا موت کہتے، جنت توکا تو کدی گم نہ کنے کہ اے منی مال و دولت استے پدا ختم بیاں، چند مدت واسطہ منی کرا آیاں۔ ننا، جنت ہمیشہ، ہمیشہ، ہمیشہ خالدین فیہا ابدا، کدی ختم نبی، ابدی زندگی۔ عزیزان محترم، اللہ رب العالمین فرمان کنگائیں، او نادان انسانا، شما دنیا زندگی پشتا کپتگے، دنیا کمائنگائے، صبح بیگا دنیا توکا مدہوشے، دنیا توکا نشائے، دنیا محبت انچو شمے دل توکا ہیں کہ کدی شمارا نماز موقع نہ رسی۔ مولانا فرمان کنتی کہ من یکیا را جست کو تو بابا نماز چیا نوانے؟ زانے چی گوشی؟ گوشی منا جواب دات، گوشی کہ منا را ورگ فرصت نہ رسی تو گوشی نماز بکن۔ منا را ورگ فرصت نہ رسگائیں۔ یاد بکائیں وڑا دنیا توکا مین کنگ وتارا کہ ترا ورگ فرصت نہ رسی۔ وڑا یاد بکن کہ دنیا ترا را بارت و تباہیا تک سر کنتی، عزیز محترم۔ ای دنیا ترا را تباہیا سر کنتی، ای دنیا ترا را تباہی و بربادیا تک بارتن و سر کنتی۔ ترا را موقع نہ رسی کہ تو پروردگار ذوالجلال مسجد حاضر بہ بے، تو روچگ بدارے۔ رمضان مقدس ماہی بسا اوقات مردمان گندے دپ پچاں، ورگایاں گلپ گلپا، آپ ورگایاں، نان ورگایاں، جہنم شکمارا پر کنگایاں۔ عزیزان محترم، اگر تو شان جست کنے بابا چیا روچگ نے؟ گوشی مولوی صاحب، روچگ و شریں چیزے، بلے تو گندے کہ من چی سختیں کاری سرایاں کہ منا روچگ دارگ نبی۔ دنیا یا ہنچو مینے کہ بدبختا را رمضان روچگ دارگی بھی موقع نہ رسی۔ ہاں، رمضان روچگ دارگ موقع نہ رسی۔ پشت مرگ بکا ہما کارا را، پشت مرگ بکا ہما، ٹھیک ہے نا، ہما دندار پشت مرگ بکا کہ آ دندا ترا را اللہ نافرمانی توکا مشغول کنگائیں۔ فرمائنی، چیست دنیا از خدا غافل بدن، چیست دنیا از خدا غافل بدن، ارے نی قماش و نقرہ و فرزند و زن۔ عزیزان محترم، ہر ہما چیز کہ ترا اللہ چہ غافل کنتی، ہر ہما چیز کہ ترا را اللہ چہ غافل کنتی، گڑا بزان کہ آ دنیا ایں، گڑا وتارا ہما چیزا چہ دور بدار، ہما چیزا چہ وتارا دور بدار۔ اللہ رب العالمین دگہ جاگہ ارشاد فرمانی، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ اللہ رب العالمین فرمان کنتے کہ دنیا ہچ نہیں بجز اشیا کہ دوکہ سامانی۔ دنیا دوکہ لوگی، دنیا دوکہ سامانی۔ ارے نادان انسان، ہما مردم کہ دنیا توکا انچو مدہوشاں کہ وتی رب العالمین را بے حال کتا، کدی اللہ رب العالمین ترانگا ہم نہ کپی، انچو دنیا توکا مینی، انچو دنیا توکا مینی۔ تو عزیزان محترم، اے دنیا مردما را بار تباہی سر کنتی۔ اور یاد بکا، دنیا تی ہمراہ نبی، دنیا تئی ہمراہ نبی۔ ہمینچو دنیا کہ تو کمائینگائے، بینکا جمع کنگائے، ہمینچو دنیا کہ تو کمائینگائے، وتی ربا را ناراض کنگائے، یاد بکا، موتا چہ بعد اے پوریں دنیا دیر بی، تو خالی قبرستانا واپس روے۔ خالی دست چہ مادر شکما پیدا بوتگے، ترارا گد ہم گورا نہ بوتا، حتیٰ کہ تئی دنیا ہمیں شریں گد کہ تئی گورایاں۔ روے درزیا منی کسگارے وڑا بکن، گدانئے وڑا بکن، شوقیں دوچ بکن، ملکانی یعنی تو پیسہ دے آئیارا، کالرانئے وڑا کلر بکن، اور مختلف یعنی ہر قسمہ شوقیں اندازی گما تو آہانا دوچائینے۔ ارے یاد بکن، اے دنیا ہما ناپائیداری زندگی کہ تو اے گدانا ہمینچو محبت گما دوچائینے، موتا چہ بعد تئی ہمیں گد ہم کشگ بینتی۔ گدانا ہم تو نزورے، قبرستانا نروے۔ ارے ترارا دگے، ترارا دگے کہ استی، چند گز کپن تئی گورا دیگ بی تو ترا قبرستانا برگ بی۔ نہ جنین ہمراہیں، نہ چک ہمراہیں، نہ مات ہمراہیں، نہ کہ استی دگے اولاد ہمراہاں۔ کدی شما نہ اشکتا کہ مالدارے وتی مال قبرا برتا گوں؟ ہاں، صبح بیگا ہمیں سوچیں، ہمیں خیالیں کہ منی بنگلہ بلاہیں بنگلہ بی بی۔ منی بوپ بالشت نرم بہ باں۔ مرگا چہ بعد ہما قبرستان ءَ دفن بے کہ غریبیں مردمے دفن بیتی۔ ہاں، مرگا چہ بعد حیثیت ختم۔ ہما غریب کہ آئی ءَ را نان نہ رسگا، آئی ءِ قبر ہم ہمشی۔ ہما سیٹی مردم کہ آ سہر ءِ پلنگانی سرا وپتا، آئی ءِ قبر ہم ہمشی۔ ہاں، کدی شما نہ اشکتا کہ ہر ہما غریبی آئی واسطہ الگ قبری جنگ بیگائیں اور ہر ہما امیری مردمی کہ وفات بی بی آئی بلاکاں جرگ گوشی برو سہر بلاکاں بیارے۔ کدی شما نہ اشکتا آئی گا؟ کدی شما نہ اشکتا؟ وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ اے دنیا ناپائیدار زندگی عزیزان محترم۔ اے دنیا توکا مردم بگی پہ اللہ را ناراض بکن، اے دنیا توکا مردم بگی پہ رب را ناراض بکن۔ چونانچہ حال دنیا را بپرسیدم من از فرزانہ۔ یک نوجوانے گوشی کہ من یک اللہ والے یارا جست کو، یک دانائی مردم یارا جست کو، یک اللہ والے و یک عارف یارا من جست کو۔ چی من جست کو؟ دنیا حالا یارا جست کو۔ حال دنیا را بپرسیدم من از فرزانہ، کہ واجہ دنیا چی چیزی، دنیا حالا بیان بکن، دنیا حالا بیان بکن کہ دنیا چی چیز نامی، دنیا چی یارا گوشنتی۔ گوشی آئی ءَ جواب دا، گفت یا ظل است یا بادی است یا افسانہ۔ آئی ءَ من جواب دات کہ تو ہمیں بسمجھ کہ دنیا یک سایگی۔ دومی منارا گوشتی یا ہمیں بسمجھ کہ دنیا یک گواتی۔ سیمی منارا ہمیں سمجھائینتی کہ یا ہمیں بسمجھ کہ دنیا یک افسانے، یک وابی۔ مطلب اشی کہ سایگ کار چی؟ روچ وہدی کہ در کیتے سایگ برقراریں، کم کم ہمینچو روچ یعنی آیانی سایگ کنزانی روانی، کنزانی روانی، حتیٰ کہ روچ وہدی کہ عصر کرا کیتے سایگ کم دیر بیتے، روچ وہدی کہ برکت بی سایگ ہم ختم بیتے روتے۔ اے دنیا مثالے کہ دنیا ہمیں وڑا کہ سایگ چند رو 24 گھنٹہ، 24 گھنٹہ یعنی 12 گھنٹہ توکا سایگ ختم بی، اور ہمیں وڑا اے دنیا توکا ہمیں بسمجھ کہ اشی خوشی اور اشی توکا کمائی، کٹ کمائی بزاں 12 گھنٹہ چہ بھی انگا کمتری۔ ہاں، اے دنیا ختم بوکی زندگی۔ اور دیمترا فرمانے کو یا ہمیں بسمجھ کہ دنیا یک گواتی، ہمیں وڑا کہ گواتی کیتی، عام مردمانی لوگانا ہم تباہ کنت و روتی، گواتی کیتی دنیا توکا، اے کسے لوڑ مج کنتی، پدا وتی سفرا رجنت، پدا واپس رو، یا ہمیں بسمجھ کہ دنیا ہنچیں گواتی۔ دیمترا فرمان کو، یا ہمیں بسمجھ کہ دنیا یک افسانہ، یک وابی۔ ارے واب مطلب چی کہ انسان وپسی ہزاروں واب گندی۔ انسان وپسی ہزاروں واب گندی، بری واب گندی من، بری واب گندی ما بلائیں بلائیں بنگلانی مالکاں، بری واب گندی ما پلاں جاگے مالکاں، بری واب گندی کہ منی چنچو موٹر وزارت و صدارت من ہستیں، لیکن وہدی کہ آئی چم پچ بیانتے گندی ہچ نیستی۔ ہچ نیست عزیزان محترم۔ گفت یا ظل است یا بادی است یا افسانہ۔ ہمیں وڑا انسان دنیا توکا بلائیں بنگلہ کوشش کن، بلائیں گاڑی کوشش کن، بلائیں موٹر کوشش کن، وزارت و صدارت کوشش کن، دنیا توکا چنت و جمع کنتے وتی مالا را، وہدے کہ نقلی چم بند بیانتے، اصلی چم قبرا کہ پچ بیانتے، نی پرشتہ وہدے کہ کایاں یار جست کناں، فیقولان لہ من ربک، نی چاری کہ منا ہچ نیستیں۔ نی چاری کہ من تباہ بوتاں، من برباد بوتاں، من واسطہ ہچ نکو دنیا توکا۔ دیم ترا اے شخص جست کنتے، ما یار جست کو، جست کو آ یارا کہ اے دنیا کے وڑیں بے وفائیں زندگی اے، اے دنیا کے وڑیں ناپائیداریں زندگی اے۔ گڑا ہر کجا مردم کہ دنیا توکا وتی دلارا بہ بندی، دنیا توکا وتی دلارا بہ بندی، صبح بیگا دنیا توکا آ کہ ہستی، دنیا گما محبت بکاشی، چی خیالیں تے چی خبریں وڑی مردمان واسطہ۔ گفتیا گویست یا دیویست یا دیوانہ۔ آیا من جواب دا کہ ہر کجا مردم کہ دنیا توکا وتی دلارا بہ بندی، دنیا توکا آ ہمیں بہ سمجھی کہ منی ملجا بھی دنیا، منی مأوا بھی دنیا، اے گڑا وڑی اے بزاں مردم شر مردمے نے، یا کہ اے جنے، یا کہ اے بوتے، یا کہ دیوانہ بزاں گنوکیں مردمے۔ تو عزیزان محترم، دنیا توکا شر مردم کدی دلارا دنیا نہ بندی تو تی آخرتا بے حال نہ کنتے۔ تو آ نادان مردماں کہ دنیا دنبا کپن تو اللہ رب العالمین پراموش کننتے، اللہ رب العالمین حکمانا پامال کننتے، کدی موتارا یاد نہ کننتے۔ واجہ فرمان کو، اکثروا ذکر ہاذم اللذات الموت، یاد بکنے ہما چیزارا کہ شمے لذتانا شمارا چہ پولیتے، شمے لذتانا شمارا چہ ختم کنتے، یعنی موتارا یاد بکنے۔ موتارا قطعاً دنیا والا یاد نہ کنتی، پرچا؟ آ بیچارگ ہمیں کوشش کنگائیں، من یک گاڑی دو بباں، یک بنگلہ دو بباں، ٹھیک ہے نا؟ اگر یک بینک توکا پیسہ جمع، دومی بینک جمع بباں۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ اگر ابن آدم را، آدم علیہ الصلوۃ والسلام چک اولادانا اللہ یک ڈگاری چہ سہرا پر آہانا بدنتے حوالہ بکاں، آ پدا دومی تمنا کننتے کہ کاش کہ من دگہ یک ڈگاری چہ سہرا پر بوتے من برستی۔ حتیٰ کہ واجہ فرمان کو، اے روت قبرا سر بیتی، اشی شکمارا قبر ہاک پر کننتے، بلے دنیا تما چہ سیر نہ کنتی۔ تو عزیزان محترم، دعا بکنے کہ پروردگار ذوالجلال ذات مار شمارا دنیا محبت چہ حفاظت بکنت۔ دنیا توکا ضرورت مطابق اللہ تبارک و تعالی مار شمارا کمائنے کے توفیق عطا بکنت۔ ہر قسم حرامہ چہ اللہ پاک حفاظت بکنت۔ تو ہمیں انشاءاللہ موضوع سرا دو سے جمعہ من گپ جنا انشاءاللہ کہ تاکہ دنیا ہما گندیں زہریلائیں بیماری کہ میں جسمان توکا پترت تاکہ آ بیماری ختم بہ بی اور میں دلان توکا آخرت خوف بے، اللہ رب العالمین دیما پیش بے کے خوف بے تھے تاکہ دنیا و آخرت واسطہ ما گشما جد و جہد بکنے۔ دعا بکنے کہ اللہ رب العالمین عمل کرنے کی توفیق عطا بکن۔ ہر قسم غلطی چہ اللہ رب العالمین من شما حفاظت بکن۔ اللہ تبارک و تعالی مار شمار وتی عالی شان ذات فرمان بردار بہ بنائنی۔ وتی حبیب صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین مار شمارا حکمانی اور آئی مقدس طریقہ مطابق زندگی گوازنے کی توفیق عطا بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ کسے سنت نہ ہوتے سنت۔